ما از تمام طرف تمام دوستای خو و ملت هزاره اولین سال میچت تی‌وی را مبارک موگم بسیار زیاد و از میچت تی‌وی نفرایش بسیار گزارش مونم که آینده د مابین پروگرام خو اگو سپورتس یا خبره و غیره را پروگرامش پیش کنن. مو تقریبا هر شب امی پروگرام میچت تی‌وی را که سیل مونی، بسیار زیاد خوب پروگرام هزارگی استه و انشاءالله مزید توقع داره که از ای کده خوبتر موشه. خاصتا نفرای میمان میخایه نه، بسیار زیاد خوب پروگرام استه و اکتیویتیش هم بسیار خوب استه باره قبایلی روایات هزارگی. مو بابت تلویزیون چینی میچت مو بسیار خوش هستیم که تقریبا سالگره ازو پورا موشه. دیگه روز تا روز کارای ازی پیشرفت کده رهیه. دیگه یک چیز دیگه که باید د نام هزارگی ای تمام چیزای هزارگی گفته شونه. صحیح است، دیگه قوماشون زیادتر کوشش بله ازی باشد که الفاظای هزارگی منی ازی بایه. شمو رنگ و نسل سیل کن، خاص ای ره نگین که به نام اسلام تمام تروریست یا القاعده یا چطوره. اینمی ره مهربانی کن د مردم برسنیم. خدا شما ره توفیق بده که برای قوم خدمت کنیم. و السلام علیکم. میگم سالگره میچت تی‌وی تو مبارک شنه. خدا تمام جوانا ره نگاه کنه، تمام جوانا یا آل مومن و مومنان ره تمام نگاه کنه. اولنه سالروز میچت تی‌وی را برای همه قوم و قوم هزاره تبریک میگیم. بسیار خوب تی‌وی، همیشه هر شو سیل مونیم. مطلب کوشش دارم که دیگه چینل مثلا خبری یا دیگه اسپورت منی شی بایه، مثلا قوم از مو نامش بالتر شنه. خوشحال، ما آرزو دارم که قوم از مو د منی از کویته، د منی از بلوچستان قوم نامش بالتر باشه. تشکر از میچت تی‌وی، از تمام همکارای که د ای کار سهم در ټیم ممبر شریک استه، جهان سپاس. خب، ما از شمو برادرا بسیار تشکر د ای چیزا شمو اجازه کدین. هزاره موفق باشه، برای شمو موفق باشین، فهمیدی؟ یعنی چرا ما میگیم شما همیشه موفق باشین. همو سال پروگرام شما خدا دیگ مبارک کنه، الله قلب شنه کنه. پروگرام میچت تی‌وی بسیار خوب پروگرام است و ما اولنه سال میچت تی‌وی رو مبارک باد موگم که یک سال میچت تی‌وی پوره شده، بسیار زیاد مبارک باد باشه. دیگه بسیار خوب یک کلچرل پروگرام، یک ثقافتی پروگرام، سیاسی پروگرام بگی، د هر لحاظ، چونکه پروگرام از خود قوم است، باید که شما بسیار زیاد پروپ اپ کنی، بسیار زیاد مو ره سپورت کنی د هر لحاظ. دیگه از تمام قوم گزارش موشه که میچت تی‌وی بسیار زیاد پیش ببرین. مهربانی. سالگره میچت تی‌وی تبریک باشه د تمام قوم، تمام هزاره قوم کسا. خوش ترم میچت تی‌وی ره توخ منم، برنامه هزارگی میله. مو اولین سال میچت تی‌وی را به تمام مردم هزاره، به تمام کارکنان تبریک موگی. باز دوباره از زحمت‌های شما بسیار تشکرین که شما زحمت می‌کشین، یک تمام رواج و چیزای رسم هزارگی ره برای مردم پخش مونین. شما مو بسیار تشکرینی، خدا شما را خیر بده. یکی دیگه باز دوباره ایزمی که است منی محله یه نه، بر هر چیز است مردم که است از یک لحاظ که است توغن مردم که است بسیار روحیش میده یه، روحیش خراب شدن، مردم دلش میده یه. باز اینی چیزا که است چه د بین مردم پخش شونه، چه مثلا د بیرونی چیز موشه، چون مردم از برون از مو که است تماشاچی قدره نه، اینی چیزا که مینگرنه باز دوباره اونا خوشحال موشه که به ای منی مردم از مو این چیزا تبل زنده است نه. باز دوباره که است خدا شما را توفیق بده، خدا شما را نگاه کنه که چیزای برادر جان از حال و بدبختی از منی مردم دور شونه. مو شما بسیار تشکرین از میچت تی‌وی، زحمت می‌کشن، ولی این مردم که است ازمی قدر ازی ره نمیدن. اگر از جای دیگر اگر بایه مردم بسیار برای ازو خوش است و دیدن و مثلا چیز منه. برای ازی حتی الامکان هر کس اگر از توان شی باشه باید کمک کنه که از بین نره، روز روز اضافه شده بوره، ثقافت مردم را، امو دردای مردم را برای مردم دیگر که د بیرون است اونا بینگرنن تا اونا هم باز دوباره که است وادار میشه که والله همی چیزا د بین مردم است. مو بازم از شمو بسیار قدر تشکرینی. انشالله که خدا میچی تی‌وی سالهای سال توانایی بیده که د بین مردم باشد. بسیار تشکر. از تمام اول با ازی معذرت می‌خوایم، از تمام پروگرام که مو پروگرام دیر شروع کردیم، کم وری تکنیکل پرابلم بود، بودی ازی چیزا، کمره وغیره. امید مونم که شمو مو ره معاف کنید. ناظرین محترم، همونطور که شمو معلوم است که امروز میچی تی‌وی مو، نیلگی از مو 1 ساله شد اور ای د او صورت کامیابی مو از کامیابی همکنار نشنی که ساعت شروع کده شمو پورا سال گذشت اور شمو پروگرام از مو بسیار زیاد اپریشیت کدین، بسیار زیاد کد از مو کمک کدین، ایمیل هم کدین، مو را طنز هم کدین اور بله از مو بسیار زیاد خوب خوب سجشن هم رایی کدین. ناظرین محترم، ما آینده امی امید دارم که تمام شمو کد از مو ایتر کوآرڈینیشن مونی اور یک مرتبه دیگه ما تمام مهمانان گرامی را از ته دل، از گہرایای دل خوش آمدید بگم که شمو از میان مصروفیات خو تایم پر کده ای پروگرام مو را کامیاب کد. ناظرین محترم یا حاضرین محترم، امروز نونهالای از مو برای شمو یک ریزه پروگرام ترتیب داده. ما از تمام اول می‌خوایم که امو ره پیش کنیم.